अऊज़ु बिल्लाहि मिनश्शैतानिर्रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना साहिबिल अस्रि वज़्ज़मान। या मोमिनीन मोमिनात रोज़ादारान अज़ीज़ को खदमत अनुक अर्ज़ सलाम अदब अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह। माह मुबारक के रमज़ानी चुकसुमी जगह दुआ पे अनुक नबी मुकर्रम इस्लाम सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम फ़ियक़पुस दरख़्वास्त जबी हाजत जबी खुदाए कन चलत की हकीकत अनुक द्यून ज़िंदगी अनुक मकासिद आलिया तजुलुक सिन मयुत पे मकसद ना मकाम कुनि का थन चुक पयुत पे आमिल नसीहत कुनि शितांदैन ज़िंदगी अनुक खुसूसन मोमिन फ़रिज़ द्यून लेक सिना अशद ज़रूरत युत पे असबाब को निशितान रुकनाइन चिचिक कसल मोलद अल्लाहुम्मा तहिरनी फ़ीही मिनद्दनसी वल अक़दार। खुदाया दिलजंग दिजक पेंग यरसंगार चोकपोना पलीद इन मयुत पी द सिटु इन मयुत पी चीज़ात को निशिताना पाको मुनज़्ज़ह जुक व ये फरिस तहारत करार तुंजरे दनस नक़दिर यानी टिमा चोकपो पलीत व रिच द नजासत जरतां सिटू द चीज़ात कुल्ला दनस नक़दिर जरचिन दरे दियनुक मंजूर पो इंसान रूह इंसानी स्निंग द चिक पलीत बेतां सिटू बेतां यानी गुनाह मुख्तलिफ गुनाह मिसले हसद जरे तकब्बुर गुरूर जरे यागा द चिक गुनाह युतां दि गुनाह कुन असर पुदीन की इंसान रूह पो इंसान स्निंग पो नतपा बचाइन व छिटू बचाइन गंदा बचाइन। इमाम बाक़िर अलैहिस्सलातु वस्सलाम इस गुनाह असर कसल मोलत गा अब्देग इन्ना खुदायर संग मजाद पुज अव्वल खोई स्निंग पो करपो बस करार तंसियत वक्त गुनाह बाना दे गुनाह पे असर का दे स्निंग पो की करपो योतां दे का नकपो सियाही चिक वजूद ओचाइन अगर क्या तो खुद इस्तिग़फ़ार बना बख्शिश चलने का तो दे नक़्प नुक़्ता पो दूर छचाइन यंग दोबारा थगरिंग छचाइन ख़त्म छचाइन। अम्मा अगर यंग गुनाह बेन दुगने का तो दे नक़्प सियाही पो कुल्यास के तिन फैलन योचाइन हत्ता दिस हक़पा किस हिंग पे दे करपो पो कुल्लन ख़त्म छचाइन दिस हिंग पो दे गुनाह पे ज़रिए का पलीद छाना नजिस छाना दे करपो ख़त्म छाना इमाम इसका सलमोलद लम यरजिअ साहिबुहु इला खैरिन अबदा yang di syakhs puman khair na laqmay taraf la hargis loqchamin jia kullan sa'adat na khair taraf la yom moy pilam pud gunah pus ban bachain Qur'an ile chig aya yotang कि ख़तम अल्लाहु अला क़ुलूबिहिम व अला समअहिम व अला अब्सारिहिम ग़िशावा कि खुदाज मोहर तांचाइन पर्दा तांचाइन को स्निंग ना मिगनार ना दोन गंग में क्या yang hakikat cik khoa thongchamin saadat cik zere shashamin hatta hujjat खुदा न बराबर yang लोग जंग बा खुरंग आमादा छारगुज नयों से जंग बचाइन सवाउन अलैहिम अनज़रतहुम अम लम तुनज़िरहुम ला युमिनून। बिनाबरीन मतंगा दी गुनाह पो कि इंसानी अर्जिशमन इन मिदसिंग पो दे रूह पो दुचस्वे का नत पछचुएतंग वा पलीद न छिटू छचुएतंग दी शितांग न तहारत दुख पो लेक्सना मुहिमिन मौला अली अलैहिस्सलाम फ़ियक़पुस का सलमोलत तहिरू अनफुसकुम मिन दनस शहवात शहवाती दे दनसना दे छिटूना गंदगी निशितांग रुगना खिंतिस्रोकुन खिंतिस्निंग कुन पाको पाकीज़ा बुस तुदरिकु रफ़ीअ दरजात अगर दुका तो सोना दी तहारत दिल पो स्निंग पाको पाकीज़ा दुक पो इंसान लयों न क्या तो थजुलुक सिन मयुत पे रफ़ी दे मकाम कुनि के खिंतांग थुन मचचाइन व दरक बचाइन जरे नी सिरिसी का दरखास्त बिद वसब्बिरनी फ़ीही अला काइनातिल अक़दारी खुदाया दी काइनात पर यरस तकदीर बस योतंग चीज़ात के तो मुक़द्दरात के तो दोन न निस्बत लंगा सब्र शज़्द बुस अजीज़ान कुन आलम दुनिया दुनिया महफूफतुन बिलबला खुदा ये तकदीर पोदी तरपे के सोसियत की दुनिया यंगनुक सख्ती न मशक्क़त थन मयद पाओ
لقد خلقنا الإنسان في كبد از إنسان سختين خلق بس فسسان مؤمن فرس البلاء للولا مؤمن لا تقدیر پدا وسوں سے دنیا یا مشکلات سختی نہ روبرو چھا ولذا دی سختی کننا دی تقدیرات الہی کننا برابر ہے انک صبر گوشا یود اگر صبر یود نہ کہ تو انسان کامیابی و پیروزی کے تھنچا و الا ممکن انسان اس دی سختی کننا برابر ہے انک مقاومت با مین منا کراسمو با مین منا رنگ ایمان پسان لغنا تنگ میت پاو دائرہ ایمان انک نبینگ میت پاو ولذا مولا علی فقہ پہ کسل یود الصبر من الایمان كالصبر كالرأس من الجسد ایمان نسبت صبر چین جو زربانه مثل جسد نرگویگ نسبت گودک پید پاو رگوا گومد نگتو ارزش ہوتا جو درگوی ارزش پید دیانا گو یود چس پہ که دی حیات پہ که ایمان یود انسان لصبر یود نکتو سختی کنیانوک اگر صبر باین نکتو مقدرات الہی نہ برابر نے انسان کمال لائق انسانی ماتی فرض لائق نہ شائستہ ان موت پہ کمال نہ مقام کو نگا تھن مچا چاہین حضرت عیسیٰ علی نبینا و آلہ و علیہ السلام شخص کا سلمس انکم لا تدرکون ما تحبون الا بصبرکم علی ما تکرہون کھنتاں دچ کنتز دوس جگتان ارگلوک جگتان سعادت نسوده ارگلوک جگ چاین تھوسلوکس مقامی که تھون مرگلوک جگ چاین ادی دوش جگ پیوت پی مقام کنی که تھون منگن چمین مگر دچ کنتی نفس پوس کراحت نرسوک پوش ستان مشکل شستان ادیونی که صبر نتغلوکس بسمت پا زندگی صبر یونه که تو انسان تھوسلوکس مقام کنی که تھون منگن چاین سمیری سکا گسلمس ووفقنی فیہ للتقا خدایا زندگینو یرسنا اہل تقوا انکان زورلوکس ان میت پی متقین کنی شتانو گنا قرار شاید پاو و تقوا اختیار باید پینا توفیق شزده بس زندگین خدای تبارک و تعالی شتا ارزشمن ان میت پی انسان پسین ان اکرمکم عند اللہ اتقاکم انسان صاحب تقوا چھایت پاو ان اللہ مع المتقین خدا متقین کن نیم بیت ان العاقبت للمتقین عاقبت امر پر لغمو چھایت پاو تقواگاری فرسیت چھانا خدا یا انگا یرز متقی چھایت پی توفیق شزده بس وین و صحبت الابراری چھا درخواست چک دو این کہ لغمو ان کھنی دے افراد خیر کننا بندگان صالح کنن یم بدک چھایت پو دو رزنگا توفیق شزده بس دی حاجت نسپینو خدای کنا توفیق چلت کہ انسان لتوفیق خدا رگوشا انچک تقواگار چھایت پو لغمو افراد کنن یم بو رفیق چھایت پو یم بدک چھایت پو دونگا تنگا زندگین سعادت من چھایت پو حتی دینا دنیا مقام کنی که تھون میت پولنگ انسان دچک لغمو این میت پی رفیق کن انتخاب بنگه تو شخمت ہون چاہین مدنا مشکلات ہیں فوق چاہین المرء علی دین خلیله رفیق اس لیکسن آثار جگ چاہین چو یران ننگی لغمی طرف لچھایت پو نرسقی طرف لچھایت پو پیغمبری فقہ پس کے سلموز انسان کھری خلیل نہ دوسی دینا دین پہ کے کھولو شاہین فلینظر احدکم من یخالطه کنتلتوس کوئی دوست پسین چو کوئی رفیق پسین چو اگر کہ تو لغمو رفیق چیود نہ کہ تو کوئی دین نہ کوئی رفتار نہ سلوک پہ لغمو چھچائین من نرسق پہ چھچائین مولا امیر المؤمنین علیہ الصلاة والسلام اس کا سلمس لا تصحب الشریر فإن طبعك يسرق من طبعه شرا وأنت لا تعلم دوگنگ می فرس چھچائین دی درخواست پو پھیسے سنگ جوانان عزیز بسانہ بمونی فرس کہ چک چک نڑے سے دسلوک چھچائینا ارتباط لشائینا لا تصحب الشریر سوپوین میت پی دے افراد کن نیم بمدوک ہے سوپوین میت پی بے دین ان میت پی تقوا مت پیت پی شرم نہ حیا خدا نہ نسبل نمت کھانی دون کھنتی رفیق قرار متون دون نیم بمدوک فإن طبعك يسرق من طبعه شرا وأنت لا تعلم گاه زر جور سوق پوین نہ ان کو اتر سوق ما با نہ ینچا نا دشا چمن سوق
مولاس كسال مذكري خلقس بوس طبيعات بوس خوي كنا شر نرسوق بون ركوچاين وأنت لا تعلم در حالی که کران شعور مت با کلا یک دفعه تقفش چاین یا ونگران کنه چوک سونسوک به تقوا سونسوک به نمازی سونسوک به قرآنی سونسوک به عونی که خدایا ده حاجتش بیوت حالت دیری کنه درخواست بید یری عون نا یری مدد په واسطه خدای رخص و خدای توفیق شامل حال سون سمت بچنگ با میان چه دی دعا کنم بار بار انتان تون خدای عون نا خدای توفیق په واسطه خورد یا قرة عین المساکین لمسکین نزدیک پون مکن سنگو چکھنی اشیپا خدای باری الہ دی دعا پہ ملکھنی ذات پو پیغمبر فق پہ واسطہ خورد دی دعا کنی مضامین کنی حق نرس نزگغت ماہ مبارک رمضان واسطہ خورے یریکن چالت دی دعا کنی ارزش کن غچان ششک سے دی مضامین کن دی مطالب کن کہ زندگیاں عمل بچ شاید پہ قسمت شزد بز یا اللہ غچی دعا کن یا رز استجابت بز یا اللہ مولا امام زمان فق پہ ظہور تعجیل شزد بز یا اللہ خدا یا گا مؤمن مؤمنات گا مریض مرزاینک لچ مریض مرزاید نمن معوز التماس دعا زریت چن سے معصوم فریگت بنام محمد علی مریض یود انتنگم مکن التماس دعا خدای هو شفای عاجل و کامل شزده بس یوم حاجات تنگون روا آخری کا سق بسیز حسد دعا واللهم عجل لوليك الفرج برحمتك يا أرحم الراحمين.